بكورونا فيروس زفلت حدقنيا ناي من لبع بحر زلو حمام اب هاجرنا كابزاتو درو 10 معلتات حليف له ازي بحدنت حمام زمعبله كاب دغ زمص زيغا زفلمه ملكفتي ناب 15 زيغاتات ديو يركب ملكفتي كورونا فيروس نهلاوين قصالنتن حزبات زفتاتنيو امتات زرغحيون ناي من لبع بحرون አይሽን ባይዞ አመምዕባል ንዝርከባ ሃገራት ነተን ዝማዕበላት ባህላ ሃገራቱን ተኾነ ኒያተን ዕሪቡለን ዝርከብ ዘሎ ለበዳዊ ሕማም እዩ ኮሮና ቫይረስ بكورونا فيروس تلخ حد سب اب 10 ናይ ምስግጋር መድረኽ ኣብ ዝተናውሐ ግዜ ክሳብ 59,000 ሰባት ክልክም ከም ዝኽእል ክኢላታት ጥዕና ይገልጹለው እዚ መስፈሕፋሕ ናይ ተለበዳን ምክታእ ዝኾነ ስጉምቲ ኣብዘ ይወሰደሉ ኩነት እዩ በዚ መንጥር ዝኽልአን ከሎ ለበዳ ኮሮና ቫይረስ ከኸትሎ ዝኽእል ጸገም ክብደቱ ክትግምቶ ዘጸግም እዩ እዚ ስታቲስቲካዊ መቃን ንህዝቢ ርዱእ ንኽኸውን ናብ ተራ ቋንቋ ምስ ንትርጉሞ ሓደ ብኮሮና ዝተለኽፈ ሰብ ግቡእ ሓፈሻዊ ጥንቃቐታት ትግባለ ዝወፁ መምርሒታት ኣካላውን ከባቢያውን ጽሬት ምርሕሓቕ ምውጋድ ምትንኻፍ ርእሰ ውሸባ ኣብዘ የካይደሉ ሕብረተሰብ ኣብ ሒደት ሳምንታት መጠን እቲ ሓደ ቀዳማይ ልኹፍ ናብ 59,000 ተለከፍቲ ይዓርግ ማለት እዩ ኮሮና ቫይረስ ብተዓጻጻፊ ዝላባዕ ዓለምና ሪኣቶ ዘይትፍል ዝርግሐ ዘለዎ ለበዳ እዩ ህዝብና ክብደት ናይቲ ብሰንኪ ለበዳ ናይዚ ቫይረስ ዝኽስዕብ ዝኽእል ሃስያ ፈሊጡ ኣብ ምክልኻሉ ንቕሓቱ ከበርሕ ይግባእ ንዝማዕበለ ሃገራት ከቢድ ሓደጋ ኮይንዎን ዘሎ ቫይረስ መጠን ክብደቱ ኣብ ልዕሊ ሃገርና ሃስያ ከየውረደ ብውሕድ ክሳራ ክንምክቶ ኢደ ኢድካ ንበል ኩልና ሓላፍነት ሕብረተሰብን ሃገርን ንሰከም እቲ እዋን ሕጂ ኣብ ዝርግሐ ብከላ ኮሮና ቫይረስ ሓንቲ ደቂቕ እውን ትኹን ህይወት ብዙሓት ወገናት እያ ኣብ ሓደጋ ትእቱ أمريكا 139,000 استلخفو 2,400 زموتو إيطاليا 29,689 استلخفو 10,779 زموتو إسبانيا 73,235 استلخفو 6,800 زموتو تشاينا 81,470 استلخفو 3,330 زموتو إيران 41,495 استلخفو 2,757 زموتو وزته زبل صبصبات لومي معكنات زينا عالمنا كحبراو إلنا اللوا إذي أهازات زدما كاب علتنا بعلت بزسكف متقن كعبيو زرق زلو نهرنا يزمل كفتن مقدأتن بب أوانونا صعغخ متتصني حلو إذي صبصبات زي ملكفتي كورونا فيروس أبل عددك سبات زوردو زلو هاسيازة نتصر ترايا كونن نعنا كم هزبن هاجرن زم حلالفو من اختي رزينيو إذن كندزي تلخفهم كندزي مويتهم أن بلن زلنا هاجرات أب درجة قدامي عالم زغمت هاجراتين نحنا كم هاجرن هزبن ببقوانون زوصو ممرحيتات معكنات زينازو هاو استمروتات بورصوص أقباب كنا تقبرومي زقبانا وحج كيمات كم زبهال نتوم زرقحي كورونا فيروس نمكتاء وسنت زخونو تقبابات كلنا بحد هرمت كنا تقبروم يقبال أبز مدايزي كنتات هزبنا كم يالو زبل حتو كل عال مترخص طلبويو اسكن حدي كابتوم ناي مكل خال ميلاتات زخونو ناي مرحق ميلا نفتنو كاب زخوني مهنتاس سمع بلا يخون ايخون ناي كلتا مترو رحكات نحلو إذا ما مرحزي نقند متحلالف من قد حمام كورونا فيروس نمكتاء تباهيلو زوص ما مرحيو إذا ما مرحزي كلنا كنرعمو زقبالنا يو إذن رئيو زلنا سئلي أب نقداو بانك إرترا لومي 30 مقابيت 2020 نقوس عد 10 زتوسديو ገንዘብ ከውጽ ገንዘብ ከእቱ ኮታ አገልግሎት ባንክ ጥቅም ዝተአከበ ህዝቢዩ ንሓድ ሕዱ ተጨቃጭቁ ካብ ቅድም ሕጂ ዝነበረ አገባቡ ዝኾነ ለውጢ ዜር ኣይ ምትእኻብ ኣብዚ ንሪኦ ዘለና ምትእኻብ ብዓሰርተታት ዝቁፀሩ ተገልገልቲ ባንክ ተቐጻቂጦም ንሪኦም ኣለና እዚ ባይታ እዚ ንዝርግሐ ኮሮና ቫይረስ ኣዝዩ ምቹ እዩ ኮሮና ቫይረስ እዩ ብዓይንና ክንሪኦ ዘይንኽእል ምዃንና ምስኽኻር ኣገዳሲ እዩ أما كانت زينا بسئل الزرقاء مسألة كورونا فيروس بتعصافي عقمي مغلحي منصر استسأل مسليو
كورونا فيروس بعيننا كرئ زي كل لبداون تلبعن فيروس يو موجد مؤكب كاب ناب نزلو رحقة محلاو زبل ما محيز وصلو قندر وحي اللو كورونا فيروس أبطل زمركوسن نسحبت مريت تجزأن زخونة فيروس يو أب عالمنا نسحبت مريت تجزأت زي كونو فيروسات كم نفيو زسعب فيروس أب أير نبايتا كي ودقو كان صاففون حدقا خسعو زخولون فيروسات يوم إذا فيروس زي كاف أفن كان بمهنتاس يخون مسعالنا أب أير دحر موصو أوشت استوسنا رحكات نقلق وان أب أير كان صافف دحر مسنح ناب تحتيو زركب بايتا يزودق إذا مال الدماء ملكفتنا إذا فيروس زي أب أير يخون أب زودق بايتا نبرتن بنتفتي زكاين بزي منصر متأخر موجد بوحدو ناي حدا مترو رحكت وي كلتا مترو كابن حد حدنا محلاو نمتحللاف نايت فيروس زقت ميلان طببنيو رحكت محلاو حدا كاب قند مقتيتات نهري مدلبع كورونا فيروس يو بكورونا فيروس تلخف السب حمام كوفيد 19 معبل اتي فيروس ناب كالوتي محلال فيو زخونا بز فيروس تلخف السب قدمنا كل يخل ابصرحنا كل يخل اب زخونا نكبل بوتاون كل يخل أب أقلقلت إن رخبوا الوطا كله يقل نتحمام كأ بنتفت يمحلال فيه تي بانك تي كند أقلقلتو of course نعماوي فاينانساوي تكال مالستكم مخالمتن كابت أقلقلتو فستا وسنجن بزنا كورونا فيروس تريو كلها جن ساعتاتو أم معاريو نعماوي لغاني أب كند ببزحي بستوصلوا سبعة دعاتوه أوشتم مساعدوه ونعبرات تفناتيتو نوصل كفسب إيدو تاريو كمزاتو زبانك بخمسين بق درجة حيزور له هو حجتي اختري أقول لها مستبزح حزبي أقول قلت نهو بحنس أقول له بحايت أتوينها تي سلمتاي كاب عست سبنا العالي كمان أوشتي أدراش ناتنا أقول له أي قبان قل ببي أوشتم مساعدوه فحفحس لزبل أنتو حالي 30 سب بحال اتنا ليلو ابتفا لي خفلتها فحفحس لزبل ساعتي سوديو زوصخا تبدغ زلخ اني توروخ اصبرلو حجي نغزيو قرب دالبات كم بزحي تسبت استاكبه مسل اتنكو فتحنا نفسه كفس حمامي ام فواس كيت حصري بقندو نقحت بمفتارن تريرس قومتات بموصادن متحللاف نايت فيروس مكتاي كساب حجي كابستر ايت مكرخا ابستفلاليا هاجرات زغاطم زلو بزح ملكفتن مغزفتن بمطنتي هاجرات زوسو زلو اناي مكلخال سقومتاتن تغبار ديسيبلينن عبيف ليالو اب هاجرنا مطن مغتات ناي زملكفت زي استحته انت كخون بار نفسو كف زيغا حلافنت سكيمو اجامو خبركت يغبا لعل هلو هزبي ممرحيتات بحلافنتاون قبون زخونا من قدي كتكبر يقبا من رحقنا وقد مالتيو كاب اقالي زبل يبولون أمون قناز ركب قربت أوقدنا نستوسنا رحقات نفناتت كبهال كله متأنتياب عالمنا أنت أتيوز ركب كبير حالقان مقنطات استسرعنا يدحنت أقوابيو كلنا أتقبرتن قوس نايتنا يمكن خال ميلاينا خنكون زقبانا نقداو بانك إرترا مسكونات ترئيو ملكفتي كورونا فيروس أب هاجرنا زوصو ممرحيتات ساعتات سرحو أنا وحي ويركب انتو خاني ناي تقلقلتي متقجاق مؤكاب كابزنا بروز قدادا يزمسل تقلقلتي تفناتيسوم أقلقلو زرخبو الميلا متستاوي يصنحليك بهال يبولون إذن رئيو زلنا سئلي أبت كريستيان دبرتشن قدس مريم لومي 30 مقابيت 2020 نقوى ساعة 10 فرقان استوسدين مراحتي كلن هيمانوتات إرترا دحري مخصات ملكفتي كورونا فيروس أب إرترا أمنتي كايد وزدلي هيمانوتاو قدت أبتهم كتقبرو ممحي أو جميعهم هيمانوتاو إمنتات أب إرترا هجراوي مننت عند حقوق اللوين كتسألنتنيو إرترا كلهم إمنتات خبابيروم تتأميروم زنك أساقصو لها جريا أب كم جزء مسألة نهجرة بحدا جازئتو نهلاوين كتسألنتن هزبنا زفتاتن فيروس سوي ملكفتي سعبت كلن إمنتات نمر لبع
ኮሮና ቫይረስ ንምግታእ ንዝወፁ መምርሒታት ሚኒስትሪ ጥዕናን መራሕቲ ሃይማኖትን ብምልኣት ምትግባር ከድልዩ ብመራሕቲ ሃይማኖት ንኮሮና ቫይረስ ዝምልከት ዝወፀ መግለጺ ኣብ ቁጥሪ 6 ተቐሚጡ ዝርከብ መልእኽቲ ምእመናን ብሚኒስትሪ ጥዕና ዝተውሃብ መምርሒ ምኽርን ምዕዶን ብዕቱብ ክከታተሉ ተግባራዊ ክገብሩን ብኡ ክቕየዱን ከምኡውን ብቤላቤሎውን ዘይተረጋገፀ ሓበሬታ ከይዝርጋሕ ብንቕሓት ክነጥፉ ይግባእ ይብል ኣብዚ መግለፂ እዚ ዝወፁ 7 ነጥብታት ኣቐዲሞም ናብ ህዝቢ ተዘርጊሖም ክነሶም ኣብ ትግባራዊ ጉድለታት ይረአ ኣሎ ምትእኻብ ህዝቢ ከምዚ ንሪኦ ዘለና እዩ ዘሎ ኣብዚ ምትእኻብ እዚ ናይ ሜትሮ 2 ሜትሮ ርሕቀት ሲትረፍ ናይ ሴንቲሜትር እውን ውሕድ እዩ ዘሎ ልክዕ ከምቲ ኣብ ንቡር እዋን ዝነበረ ምትእኻባትን ምቅራባትን ኢና ንዕዘብ ዘለና ሓደጋ ዘየንፀላልወሉ ኣብ ዝነበረ እዋን ዝውተር ምትእኻብ ኣብያተ እምነት ካብኡ ዝፍለ ምትእኻብ ንርኢ የለናን ህዝቢ ዝለበዳዊ ሕማምዚ ክኸትሎ ዝኽእል መቕዘብቲ ዝተገንዘቡ ኣይመስልን ዘሎ ወይ ንሓደጋ መልከፍቲ ኮሮና ቫይረስ ተላብዐ ናሃሩን ብዝግባእ ኣይተረድኦን ዘሎ ኮሮና ቫይረስ ሓደገኛ ምዃኑ ግን ክንሰናበደሉ ኣይኮነን ዝግባአና እንታይ ደኣ ብንቕሓት ክንመላለስ እዩ ዘለና ንድሕነትናን ንድሕነት ህዝብናን ካብን ናብን ርሕቀትና ንሓሉ ዝሓደገኛ መልከፍቲ ምስ ሓለፈ ኣይንዋሓዮ ንቡር ኣካይዳ ክንጅምሮ ንኽእል ኢና እዚ መድረኽ እዚ ግን ምትእኻብ ዘየድልዮ መድረኽ እዩ ንረሓቕ ረጊእና ኣብ ገዛና ኮፍ ንበል እምነትና ኣብ ገዛና ንቅበሎ መንግስቲ ኤርትራ ነስግኣት ዝነምምካት ብቐጻሊ መምርሒታት የውፅእን ስጉምታት ይወስድን ከም ዘሎ ዝፍለጥ እዩ እዚ መምርሒታት እዚ ውፅኢታዊ ዝኸውን ግን ኩሉ ዜጋ ብልዑል ንቕሓትን ሓላፍነታዊ መንፈስን ምዝተሓባበር ጥራይ እዩ ገለ ካብቲ ተወሲዱ ዘሎ ስጉምታት ምቁራፅ በረራታት መጓዓዝያ ባሕርን ምድርን ምቁራፅ ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ምቁራፅን ኣብያተ ትምህርቲ ምዕፃውን ካብ 10 ሰባት ንላዕሊ ዝእከብሉ ኣጋጣሚታት ምእጋድን እዩ መራሕቲ ሃይማኖት ኤርትራ በጎኖም ኣብያተ ጸሎት ህዝቢ ብእኩብ ዝሳተፎ መንፈሳዊ ኣገልግሎት ደው ከብላ ዜጋታት ሃይማኖታዊ ግብኦም ኣብ ቤቶም ኮይኖም ክፍጽሙ መምርሒ ሂቦም ኣለዉ ኣብ ርእሲ እዚ ካብ 31 መጋቢት 2020 ጀሚሩ ኣብያተ መስተን መግብን ማለት ባራት ቤት መሸጣ ባህላዊ መስተ ኣብያተ ቁርሲ ኣብያተ ምግቢ ላተርያታት ኢንተርኔት ካፌታት ትካላት ምስትኽኻል ጸጉርን ሳሎን ቆንጅናን ንኽልተ ሰሙን ክዕጾ እዩ ኣብዘን ትካላት እዚኣተን ዝሰርሑ ሰራሕተኛታት ካብ ስራሕ ኣይስጎጉን ሙሉእ ደሞዝ ድማ በቲ ዝሰርሕሉ ትካል ይኽፈሎም ኣብያቱ ፍርዲ ክዕጾ ስለ ዝኾነ ዝጸንሐ ቆጸራታት ንኽልተ ሰሙን ተወንዚፉ ጸኒሕ እዩ እዚ መምርሒታት ዝወሃበሉ ዘሎ ምኽንያት እምበኣር በቐንዱ ዜጋታት ኣብ ገዝኦም ኮፍ ከም ዝብሉን ምንቅስቓስ ከም ዘውሕዱን ብምግባር ምትሕልላፍ ናይቲ ቫይረስ ንምግታእ እዩ እዚ ንሪኦ ዘለና ስእሊ ሎሚ 30 መጋቢት 2020 ንጎ ሰዓት 11:40 ዝተወስደ እዩ ኣብ ሓደ ከባቢ እንዳሓራጅ ዝርከብ ቤት ንግዲ ዝተወስደ እዩ ኣብዚ ቤት ንግዲ እዚ ህዝቢ ሃለኽቲ ነገራት ንምሽማት እዩ ተጨቃጭቁ ንሪኦ ዘለና እዋኑ ዘየፍቅዶ ምትእኻብ ንዝወፀ ኩሉ መምርሒታት ዝጥሕስ ምትእኻብ መምርሒታት ሚኒስትሪ ጥዕናን መራሕቲ ሃይማኖትናን ዝጥሕስ ዓገብ ዘብል ተርእዮ ኣዝዩ ንህይወት ኣብ ሓደጋ ዝእቱ ምትእኻብ ነቲ ናይ ምልባዕ ባህሪ ኮሮና ቫይረስ ዝድራዕ ምትእኻብ ህዝቢ መምርሒታት ሚኒስትሪ ጥዕናን መራሕቲ ሃይማኖትን ረጊኡ ብምትግባር ድሕነቱ ከውሕስ ጻውዒት ካብ ዝሓልፍ ግዜ ቁፂሩ ኣብ ዝርከበሉ ሰራኤ ምትእኻብ እዚ ናይ ጌጋ እዩ ክውገድ ዝግብኦ ምትእኻብ ኩልና ናይ ሜትሮን ልዕልዩን ርሕቀት ንሓሉ ንድሕነትናን ድሕነት ሕብረተሰብናን ዝተቐመጠ መምርሒ እዩ ኩሉ ዓይነት ምትእኻብ ብደረጃ ሃገር እንታይ ዓይነት ሓደጋ እዩ ዝፈጥር ኩሉና ንገንዘቦ ሓደገኛ ኩነት ምልባዕ ቫይረስ ኮሮና ሕማም ኮቪድ-19 ኣብ ሃገርና ኣትዩ ይርከብ ሓደግኡ ንኸውሕድ ምእካብ ነወግድ እዚ ንሪኦ ዘለና ስእሊ ሎሚ 30 መጋቢት 2020 ንጎ ከባቢ ፍርቂ መዓልቲ ዝተወስደ እዩ ካብ ዕዳጋ ሐሙስ ናብ ከባቢ ቪያ ጅዳብ ዝወስድ ብጻዕዳ ጽርግያ ዝፍለጥ መንገዲ ዝተፈጥረ ቦታ ዕዳጋ እዩ ኣብዚ ቦታ እዚ ልክዕ ከም ቅድሚ ተርእዮ ኮሮና ቫይረስ እዩ ዘሎ ኣብ ምትእኻብ ዝመፀ ለውጢ ፍጹም የለን
ኩሉ ተኣኻኺቡ ትንፋስ ንትንፋስ ተዋሂቡ ጉደለለይ ይበሃል ጥጡሕ መተሓላለፊ መንገዲ ኮሮና ቫይረስ እቲ ዝገደደ ካብ ኣብያተ ትምህርቲ ዝበኸሉ ተምሃሮ ምስ ወለዶም ኣብዚ ከባቢ ክንቀሳቐሱ ርኢና ሓደገኛ ተርእዮ ኩልና መምርሕና ተግብር ምንቅስቃስና ንሕፀሮ ርሕቀትና ንሓሉ ኮሮና ቫይረስ ተመካታይ ረጊእና ምርሓቕና ንሓሉ ምንቅስቃስና ድሩት ይኹን